نبی پاک دا قرار فاطمہ تو اے نبی پاک دا قرار فاطمہ تو اے نبی پاک دا قرار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ تو اے نبی پاک دا قرار فاطمہ تو اے نبی پاک دا مینو قسم ہے سٹیج دی میں تہاڈے کو ایس ایس منپت سبحان نہیں منگا گا جے تو ایتھے خود نہ بولیا تے میں سمجھا گا بندہ بڑا بے ذوق سی ہاں تو اے نبی پاک دا قرار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ مکھڑا پڑھ لیا قبلہ پہلا شعر بی بی پاک دی شان دا پڑھ رہے ہیں تو میں کائنات دا سنگار فاطمہ میرے ہاتھ ویکھنا ہے فضا جاوے تے تہاڈا بھی ہاتھ اچھا نکلے ورنہ تسی تھلے رکھنا ہے تیرا جے نام لئیے نام لئی نبی من جاندا ہے تیرا جے نام لئیے نبی من جاندا ہے نبی من جاندا ہے تے علی من نبی من جاندا ہے تے علی من جاندا ہے من جاندا پروردگار فاطمہ من جاندا پروردگار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ باقی شعر کے چار پنجواں میں پڑ گیا تے جڑا چار نال پیار کردا ہوے سبحان اللہ بولے درا سبحان اللہ اے میرا دعائیہ شعر ہے میں تھوڑی محنت کرنا پیا ہاتھ جوڑی کھلا اس تے آمین کہہ دینا پتہ نہیں کیڑی گل قبول ہو جائے حاکم صدراں دے پھل مرجھائے نے حاکم صدراں دے پھل مرجھائے نے اسات امیدا والے رخ کملائے نے سات امید والے رخ کم لے نے دیو میرے باغ نو بہار فاطمہ دیو میرے باغ نو بہار فاطمہ تو اے کائنات دا سنگار فاطمہ تو اے نبی پاک دا قرار فاطمہ تو اے نبی پاک دا حضرت شیر ہے کہ تین پنجاں میرا وعدہ تھوڑے نال پنجاں وچوں میں دو پڑھ گیا تے تیسرا شیر پڑھ رہے کدے نام تے حسین ایک شیر پھر لگے دو شیر پھر ایک مرتضیٰ دے ناں تے اور ایک میں دسنا نہیں بس تین شیر نے کس ذات دا گلا خنجر کس ذات دا گلا اے خنجر نہیں جاندا کس ذات دا گلا اے خنجر نہیں جاندا اتے چگنا اے کوثر دے مرتبے نو ابتر نہیں جاندا کوثر دے مرتبے نو ابتر نہیں جاندا کی پتہ بھی کوثر دا کی مقام ہے ماشاءاللہ کیا بات ہے شاہ جی چلو ان وضاحت انج کر دینے ہیں شیراں دے مرتبے نو بس جان دے نے شیر شیراں دے مرتبے نو
بس جان دے شیر شیراں دی شان و شوکت بندر نہیں جاندا شیراں دی شان و شوکت بندر نہیں جاندا شیراں دی شان و شوکت اصغر نو پا کے جھولی واپس تے آ گیا اے ਤੁਹਾਨੂੰ ਕਸਮ ਹੈ ਜਿਹਨੇ ਤੁਹਾਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ ਇਹ ਦਿਲ ਨਾਲ ਸ਼ੇਰ ਸੁਣਨਾ ਤੇਰਾ ਅਸਗਰ ਨੂੰ ਪਾ ਕੇ ਝੋਲੀ ਵਾਪਸ ਤੇ ਆ ਗਏ ਹੁਰਮਲ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਹੁਰਮਲ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅਸਗਰ ਨੂੰ ਪਾ ਕੇ ਜੋਲੀ ਵਾਪਸ ਆ ਗਏ ਹੁਰਮਲ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਅੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣਦਾ ਕਿਸ ਜ਼ਾਤ ਦਾ ਗਲਾਏ ਔਰ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਵਾਅਦੇ ਮੁਤਾਬਿਕ ਆਖਰੀ ਸ਼ੇਰ ਤੋ ਜੋ ਗਏ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਂ ਕਿਦਾ ਕਿਦਾ ਪੀਰ ਅਲੀ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਬਾਜ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕੋਈ ਵੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਹੋ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਅਲੀ ਦੀ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਦੀ ਜਦੋਂ ਮੈਂ ਕਹਿਣਾ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਅਲੀ ਦੀ ਤੇ ਹੱਥ ਵੀ ਉੱਚਾ ਕਰਨਾ ਹੈ ਹਾਂ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਅਲੀ ਦੀ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਦੀ ਹਾਂ ਉੱਚੀ ਜ਼ਾਤ ਅਲੀ ਦੀ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਦੀ ਅਲੀ ਜਿਤਨੀ ਕਿਸੇ ਦੀ ਵੀ ਜਾਗੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਹੋ ਅਲੀ ਵਰਗਾ ਜ਼ਮਾਨੇ ਤੇ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਕੋਈ ਪੀਰ ਵਿਖਾ